ما ایرانی ها و خراسانی ها و شما نظریه و زبان تاجیکیست آنجا تاجیکستان است. اما شما عبدالله رئیبایی این راه کار کردید. زبان گفتید. در دنیا چندین زبان ها زوال یافتند. ملت ها نیست. ملتی که خود را احتیاط نکرد میمیرد. زن تاجیک زاده وادی پروانه هستید. نه حاکم ملت خود را که تاریخی 1000 ساله دارد میل ملت کنید. در سالهای 20 عصر 20 شرایطی با وجود آمده بود که وجودی ملت تاجیک زیر سوال مانده بود. به همین خاطر صدرالدین عینی نمونه ادبیات تاجیک را نوشت. زمانی که نمونه ادبیات تاجیک چاپ شد، همه شرقشناسان مقابل برآمدند و زبان ادبی داشتن خلق تاجیک را انکار کردند. از این خطای شرقشناسان پانتورکستان استفاده برده بودن تاجیکان را در آسیا میانه انکار کردند. استاد صدرالدین عینی ادامه این قصه را این طرز آورده است. در سال 1926 در تاشکند وقتی که کنفرانسی به الفبای لاتینی گذاشتن تاجیکان برپا شد، یک قسم شرقشناسان گفتند که تاجیکان هستند اما زبان ادبی ندارند. این زبان ادبی که در وی شاعران گذشته و حاضرای آسیای میانه شعر میگویند از آن ایران است. باید در اساس زبان کوچکی برای تاجیکان زبان ادبی از نو ساخته شود. صدرالدین عینی آنگاه بسیار شوریده مناظره کرد تا اثبات نماید که تاجیکان زبان ادبی عالی‌جناب دارند. وی سال 1903 در پیشگاه کنفرانس زبانشناسی سمرقند با خط جعلی نستعلیق شعار نوشت: تاجیکان زبان ادبی 1000 ساله دارند. همان سال صدرالدین عینی در کنفرانس زبانشناسی استالین آباد با پروفسور اندریف دست به گریبان شده جنگ کرد و باز هم مقصد او به فهم مردم رسانیدن حقیقت تاریخ، حقیقت موجودیت خلق تاجیک در آسیا میانه، زبان ادبی صیقل دیده و ادبیات کلاسیکی 1000 ساله وی بود. خدمت استاد عینی در ساحه زبان پیش از همه عبارت از این است که وی زبان ادبی 1000 ساله را و زبان زنده خلقی نزدیک آورد و از جانب دیگر زبان خلق را مهمترین عنصرهای زبان زنده را صیقل داده، سفته کرده به درجه زبان ادبی کلاسیکی رسانید. او در ایام پیران سالگی خود در نتیجه تحقیقات و جستجوهای زیاد جای تولد، وفات و محل دفن اساسگزار نظم کلاسیکی تاجیک ابو عبدالله رودکی را در دهه پنجرود ناحیه پنجکند یافت که حالا در آنجا مقبره زیبای ساخته شده و موزه دولتی تأسیس یافته است. او جای تولد دانشمند بزرگ و نامدار خلق تاجیک ابو علی ابن سینا دهه افشنه را معین کرد. درباره آثار ارخئولوژی قدیم که تا زمان ما باقی مانده‌اند، درباره این یادگاری‌های گرانبهای استادان زبردست گذشته، از جمله درباره مقبره بنیانگذار دولت تاجیک اسماعیل سامانی تحقیقات مهم به عمل آورد. زمانی که صدرالدین عینی درباره احیای ارزش‌های ملی و ملت‌سازی مسئله به میان می آورد، در اتحاد شوروی تمایل تماماً دیگر براه مانده شد. این قبل از همه تاثیر ایدئولوژی و نابود کردن دیگر ارزش‌هایی که در چارچوبه ایدئولوژی مارکسیستی نمی‌گنجیدند از جمله اینها بودند. با این طرز شورویان مردم را از گذشته خود از هستی معنوی و سرگاه و سرچشمه‌های آن دور می‌کردند. از اندوخته‌های چندین عصر از یاد تاریخی محروم کرده می‌خواستند. لازم بود که مردم از خود از عالم آدم بخبر باشند، تنها امروز را دانند و فقط ایدئولوژی شوروی را راهنمای فردا شمارند. اساساً با همین نیت خطا دیگر کردند.
тоҷикон соли 1929 аз хати форсӣ ба лотинӣ ва соли 1940 ба кирилли русӣ гузаштанд. ин корро на танҳо тоҷикон карданд, балки ҳама халқҳои шарқи шӯравӣ ба як фармон ва ҳамзамон иҷро намуданд. дардаҳаи 80-90 дар тоҷикистон ҷавонон пайдо шуданд ки гуфтанд ва ҳанӯз мегӯянд хати форсӣ дар тоҷикистон бо кӯшишҳои Садалин Айнӣ ба лотинӣ гузаронида шуд ва ин ҳам яке аз хиёнатҳои айнист. ин даъво асосе надорад ва онро бадхоҳони нифоқандоз ки байни тоҷикони кӯҳистон ва водиҳо ҷудоӣ андохта мехоҳанд бофтанд. магар дар дигар ҷумҳуриҳои шӯравӣ ҳам хати лотиниро айнӣ ҷорӣ кард? Не. ба лотинӣ ва кирилл гузаштан ҳама ҷумҳурии шарқи шӯравӣ ғайр аз Арманистон, Гӯлистон лозим омад ва Тоҷикистон наметавонид аз ин маҷбурият берун монад. Садалин Айнӣ хати лотиниро шахсан қабул надошт ва то охири умр соли 1954 ҳама асарҳояшро ба хати форсӣ менавишт. дигарон дастнависҳои ӯро ба лотинӣ ва кириллик мегардониданд.